اوکے، بچہ۔ ترگے ترکگی۔ واہ بھائی، واہ۔ آسمان روک سان دنیسے بھائی۔ یو، واٹس اپ گائز، چون ئے شما؟ من بخشی آں، وش اتکے منی چینل ءَ۔ مرچی پدا من لائیو آیاں RDR 2 ءَ۔ RDR 2 ءِ گوستگی ویڈیو اگہ شما نچارتہ، حتما برے بچارتی۔ چیا کہ آ ویڈیو توکا ما نوکیں شہر ءَ شتیں انجلو برانتے پٹگ ءَ، بلے انجلو برانتے وقت ما آئی پٹگ رندا اتیں۔ بازیں دزی ءَ مارا حملے کو، یا برے مئے چکا مئے کیپ دزے، پدا دگہ دزی ءَ، پدا مئے کیپ دزے، ما چو بھی گوں دزاں جنگ بیتگیں۔ و اے کہ انجلو برانتے واسطہ ما کار انجام دا، انجلو برانتے مارا سنگت بیت و ڈچا گوشتی یا دعوت داتی کہ یک مزنیں پارٹی گرگ بیگیں، آئی توکا مارا دعوت داتی و پارٹی توکا مزنیں بزرگ مرد کاینت، دولتی و دگہ مردم سیٹ میٹ کاینت۔ مارا مرچی ایشی دعوت ءَ چاریں، دعوت چونیں دعوتے۔ و حتما سیٹانی دعوت، حتما چیزے مردم رسی لنگ منگے گوشتے وشینے۔ دلت نخواد۔ تو ایشی ویڈیو توکا گندیں۔ دگہ اے کہ میری ہما دوست دختر آرتور ءَ کہ مارا یک نامے روان داتی، من نزاناں چتو مارا در گپتی کہ ما ادا ایں، یا نامے روان داتی کہ ما اودا سان دنیس شہر لاپا آیاں و منی واسطہ مشکل پیش اتکا، بیا کہ من تی کمک ضرورت ہے۔ و مرچی رہنا چاریں یہ مشن و مارا بارتن ہمودا سان دنیس ءَ، اودا دعوت چاریں چی ہا چی نیست نا۔ و آئیاں چہ بعد پدا روینا میری مشن ءَ۔ تو پیسر چشے کہ میرے ویڈیو دیما حتما ویڈیو لائک کنے و چینل ءَ سبسکرائب بکنے و ویڈیو سنگتانی واسطہ روان دیتا تاکہ آہاں بزانہ کہ ما واقعی دو ویڈیو اڈ کنے زحمت کشیں، بیا ہمیں ویڈیو بچارنتے۔ گڑا ماتل نہ بی رے ویڈیو دیما۔ Let's go. اوکے، ہمے وڑے کہ گندگے یا آرتور ءَ نوکیں کلاہے ما زرتہ داتہ و مید انگت تک مزن انت۔ منا یہ مید پسند بئیگ انت، بلے نزاناں نی ما مید کسان بکناں مکناں، ریشہ ادا ٹک کے پرنی چیئے۔ انا چی کپتہ جاگے چتو۔ بلے خیر نی ریشیاں باز مزن بئیگ اڈ کنگ لوٹہ برابر۔ و یہ ہوزیا بھی ڈچا گوشتے کہ ما رینا پارٹی ءَ، رینا ہوزیا کر کے۔ اوکے، ہوزیا، آمادے بے رینا۔ کم آن۔ بچہ واجہ وت آمادیں پیسر تے واجہ چوشے دیوانے یل نہ دا۔ سیٹانی دیوانے تو زانے پیسہ میسہ مچ بھی ودا۔ کہ مرچی کوٹے گوری کتا بھائی۔ تو شوق شوقی اتارا کتا۔ مارا شر کوٹے بدے نا۔ بلے میں مید مزن بارے جنگلی ایں ما۔ اوکے، درست کوٹ موٹے گورا کتا، شوق کتا اتارا برابر بھائی۔ انگا ڈچے آ گد بھی نہیں، انگا دگہ گد گوری نہیں۔ اوکے۔ شر برابر آکے بلی۔ بروتی بھی تاب داتی، وتی دست کش لاتی دستینی۔ کندگیں گلے گوشی ما مرچی چو بھی ہما دہاتی مردم، ما گنوکیں مردم، گینگ والا، مرچی دعوت یہ سیٹی لوگ بینوان مہمان، مہمان ویژے۔ کہ نامے داتی وتی تپنگ گوشی جماوری کنے کہ چو بھی یہ قانون نے۔ اچھا، تپنگ میں بورتن گڑا جنگ دن ابھی ہوا۔ بلے تپنگ مارا نداری بھائی۔ تپنگ مچیں ہر یکی دستاں چہ پچ گریں۔ اوکے، بریں۔ بچہ آرتور تر چی کوٹ تے بیتا اڑن پیسر گورا نہ کتا چیا؟ ارے بھائی۔ پدا شپی مشن کہ چی بکا مردم، یک کوئی شپ ہیں۔ Good evening. عصر بخیر۔ یہ شپا گوشا عصر چیے؟ عصر نے شپ ہیں۔ کہ لوگا چا بھائی۔ بیت کہ ہمدا یہ درو جتیں کشتیں نے لوگ وتی کتیں، ہمدا وتی لوگ جتیں شہر نہ شہر لاپ چطور بھائی؟ اوکے۔ کم کم۔ اوکے، یہ دوئیں روگ ہیں، یہ نے ما من و ڈچ رہے نا کہ یہ مارا برگیں جاگے کجا فالو دے اسکور۔ اسکور تما چیئے نا، نگہبان ہیں۔ بریں بھائی۔ ڈچا چہ دراجیں کلاہ سرا کتا، ما اشکا کلاہ سرا نہ کتا۔ بلے منا کلاہ سرا، نوکیں کلاہ من زرت، سرا نہ داتا چی ہے بری؟ ما جو بھی مہمان ویژے ماریں برزا۔ ہاں، انجلو برانتے دینا۔ دے وڑ انگریزی گپ کنی، ایتالیائی مردمے۔ اوکے، اشی کرا دو نفر اوشتاتا سیٹ بھائی۔ او، پارٹی برابریں پارٹی ہے بھائی۔ اچھی دست، اچھا، سیگار، مزنیں سیگار زنڈے۔ They certainly are afraid of me. Like that one. See that wretch? Okay. He's the mayor. Henri Lemieux. Henri Lemieux. Anything for a dollar, and I mean anything. ا باکس برگا ارتور زور پہ دستاں چگے۔ Oh, and that one too. That is Alberto Fussar. اچھا، ارتشی مردمے، ہاں؟ Out on the island, and he comes here to whore and despoil himself. Okay. Oh, and that is Hobart Crowley. Hobart Crowley. Confederate major in the war. I mean, major in the war. جنگ رئیس بیتا چتو، یہ چو زنڈ زنڈ چتو جنگ رئیس بیتا، جنین بگلینی۔ I mean, a young mistress, that's the اچھا، جنین نی وتی ہیں، جوانیں جنین نی۔ Oh, the Redskins. Redskins. I have no sympathy for them. آ سرخ پوستے۔ Stupid enough to get tricked by the Americans, no? They get what اچھا، they deserve. سرخ پوستانی رئیس، درستانی ہرچی ہستے شی کرا ہیں۔ Oh, yeah, that'll save you. Okay. And that, واہ، دگہ۔ That is Hector Fellowes. Hector Fellowes. Followers لکھتے شرطرو۔ Maybe you will kill him for me one day. Well, we're not paid killers. گوشی من باید بکشتے نہ چیے، چو زار نیچے۔ I didn't know you were so particular that you wouldn't help a friend. Oh, I'm willing to help in any way I can, within reason. Okay, یہ گوشی تو لوٹ ما وت، یہ خون وتی گردن گرن، گوشی ما نہ لوٹ سنگت بکشن، گوشی من چیزاں تو انچی گپ کو من یا نظر ادا ترا۔ اوکے۔ مارا چی چیز گوشی مانے ہمدا پارٹی لاپ جنی درست ریول کن، ہچ پریشان مبے انجلو برانٹے۔ Well, it has been wonderful. کہ درو نشان پول برابر اسا کندکائیں۔ اوکے، گوشی ما شما وقت چی مصدع نہ باں، شما وقت نگرے، من رو ادا مردماں گوں ملن کم کہ مردماں پجا بیاراں۔ پیسر چشی کہ تو بروئے، بگوشتی نقشے دا چی۔ Money. مارا کمو پول لازم۔ Well, there's money at the trolley station. Trolley station چی؟ In the day. Now, I could not involve myself in such matters, but you, یک ایڈیا مارا دے گی۔ As my guest, bah, do it, huh? پول کہ لازم کم پیدے تو سیٹے مردمی۔ اوکے۔ Okay, ragazzi, adesso il vino buono. چچکے سیگار۔ یار تور سجے شپ بکشی نہ کٹی۔ دوری دڑے۔ اوکے، وتی پارٹیان کر رہنی۔ ہاں، ڈچ، چی نقشے تی سر شومے۔ Okay. Go find the mayor if you can and stay out of trouble. برو مایور، مایور درگیج۔ و چی لاتے ابر مبر، چی گوش بکن، چی گوش انفارمیشن جم بکن۔ اوکے، پارٹی بھائی، مزنیں پارٹی، چون شوقی شوقی جنک ترگیں، بارے یک مئے دست نگری نہ تری گوئے تا۔ خجالت بکش۔ سیٹانی پارٹی توکا۔ اوکے، من اشانی گروپ چو اوشتاتگا، من مگند پجا میار، چو کہ شک بکن گڑا مارا ڈنا کنا۔ اچھا، گوشی امن سرخ پوست شن کرے گپا اتم، سرخ پوست مشکل پیش اتکے، گوشی سرخ پوستانی مشکل مئے واسطہ باز مہم نہ انت، چیا کہ مئے وتی مشکل نہ انت۔ یہ وت موت سرخ پوست ات ما نیارگا۔ اوکے، بیا شا دیوان وت۔ اوکے، من اتکن شا ابر وتی گار کو۔ I'm not drunk, you fool. But this man, this man loves darkies. Hey, you are pretty drunk. Yeah, hey, okay. ما اتکیں اشی بگریں کہ اے چو بے باز اشی وارتہ وتارا پیش بداریں آیان دیما، آیان کمک کے بکنیں۔ یعنی اے مردم خرابیں مردمے، باز وارتی شراب مزاحمیں مردمانی۔ اوکے، اشی روان دے رہے ہیں، پدا ما یعنی کر کے، یعنی ما یعنی طرف آئیں۔ اوکے، بریں مزنینان دیوانی ہو۔ Okay. Thank you, sir. Thank you, sir. Henri Lemieux. I hope you're enjoying my party. The mayor. امید کناں تو چو بے وش بگوزی پارٹی۔ اوکے، بچہ۔ ترگے ترکگی۔ واہ بھائی، واہ۔ آسمان روک سان دنیس بھائی۔ چو وش شہرے بلے دزانی شہرے، حرام کورانی، اشکے دز ایں۔ یہ سیٹ میٹ ایں، اشکے دز، اوکے۔ پرابلم یہ ہے۔ یس، یس، okay. Mr. Cornwall was quite insistent, I'm afraid. He shouted down the telephone for several minutes. Mr. Cornwall is a horse's ass and a bad horse. Mister کانوال کئے؟ کانوال یکے گوشتی من شموشت۔ For trusting him. I'll come in and sign it in a minute. Let me enjoy the fireworks. Of course. Did he say something about Cornwall? Yes. Cornwall. Find out what. Sure. گوشی کانوال دربارے گپاں، برو چہ چی گوشگ انت، چی واست، چی دیوان چلگی۔ اوکے، درو ود گسی ایں، ہما ترگی مرگی، ہما اشی رندا بیں چاریں۔ یہ مردکا شو پہک تاتک شو۔ کجا بیت؟ دو اوشتات نقشے حساب۔ اچھا، یہ درا پچ کن۔ یا ما دریں، آئیے کوبل کو۔ پچ کو، اوکے۔ یک چیزے اود ایری کو۔ جاگہ بھی تمیز کو دی شوق کو۔ Return to leadership from the desk. اچھا، ڈیسک ہمیں چیا گوشنت، میز لاپاں چہ ہمیں نامے چیزے ایر کتیں بدوزانیاں۔ کوبلیں۔ کوبل پچ کنوک ترا گوں پچ کن۔ وک ایر یک کارچ پچ کو۔ Okay. Mr. Leviticus Cornwall. کانوال۔ Top secret. Secret. Extremely confidential. Very okay. Interesting. یک نامے مخفی ہے، چو بھی انے، چو بھی یہ نامے ہچ کسی دستا میں بول، نامے ما دوزے۔ دیکھے چیزی چی ہے۔ دگہ نامے یہ نے ہمیں۔ اچھا، یہ نام ہے، انہیں باز مہم نے، اس کے زورتی یہ بھی۔ جلدی برے، جلدی برے، تا ایشی مارا نئیتے، مارا بگیندی گڑا۔ کار را بھی پارٹی لاپاں چہ مارا کشاں۔ اوکے۔ Find anything? چیزے درگتو؟ I think so. شی ہاو منی خیال توکا کیسگ لاپیں۔ This town is a waste of time. Maybe not. شیدا ما اشکے وتی وقت ادر دیگ۔ I think we're done here. ہوزے گوشی منی خیال توکا ما ادا برابر بس کار میں بیت۔ There's plenty of money moves through here, of course, and I think I یہ چیزے میں درگے کہ ذرہ پر رہے ہیں۔ اچھا۔ Real one, I mean, but not yet. A Citibank. Maybe. City bank. اچھا، یہ لوٹ سے بانک نی بجنا۔ That could be the one thing we need. There's also that یا برے بیائے ملک لاپ بچارے، ملک چطوریں، چطور نئے، اکثر بانک پکرائے شما۔ Come on. شما کار شر ہیں بھائی۔ اوکے۔ بیا ہمیں تپنگ بدے۔ چہ دگرانی تپنگ و مٹ نہ کن، ہمیں وتی تپنگ مارا بدے ہو۔ Let's get in. Go home. بریں لوگا۔ بریں بھائی، میں پارٹی تا ہمیں دا آیا۔ In all my life. All them okay, آرتور بچہ تو وابے۔ I guess. شپ شو ہلاس بی سوبیں۔ Dancing lessons? Deportment? آنی نقشے چی گوشی؟ Armed robbery. Jose is handling reconnaissance on the bank. He and Abigail are gonna run some distractions. See okay, ہوزیا جو بھی یک نقشے اڈ کنی برابر ہے کہ لوٹے بانکاں چہ دزی بکنی و ابیگیل آئی کمک کا کنگی۔ Indian chief we saw. Yeah, I met him too, with the mayor. He's برے یہ مشن کہ نزدیک تریں۔ اچھا، یہ دے، ایشی وتی چک کر نشتہ دے لائبے نا۔ That's for sure. How have you been, Arthur? Okay. چی؟ چی بیتا؟ Well, Reverend? Yes. Well, maybe I've been okay before, but then I make a fool of myself again. برو کومبے مانگو۔ Hello, Mary Beth. میری بیتھ۔ How are you, Arthur? چون تو آرتور؟ How are you? من برابر ہاں، تو چون Well, I'm well, I think. منا It's been quite a برابر۔ run we've had, but life is very scary. بدون دختر چو بھی زندگی کم کہ ترسناک کہ آرتور وتار بزگ چی نیست نی۔ جنین۔ Sure. What about you? I heard you ran into that Mary girl. اچھا، ایشی پدا کلاک زیری گوشی، میں اشکت میری پدا اتکتی زندگی ہے۔ گوشی ہاو اتکا بلے۔ That all ended. مئے توک درست چیز خلاص بیت پیسراں چہ، چو بھی من، مئے توک ہچ نیست۔ Well, she didn't love me enough, I guess. بے اندازہ کافی چو بھی من دوست نداری۔ سجی چیز آواز دارتن۔ Well, she put a lot of good years in on an outlaw. She definitely was a fool. In these books, life seems so simple, but in reality, I can't make head nor tail of it. Mr. Morgan! Mr. Morgan! Mr. Morgan. بچہ مشکل پیش ات کہ تیلی۔ She's been taken by them Foreman brothers she used to run with. Come along! اوکے، تیلی ہما جنکے است یکے منیلا نوکرو کے سیاہے۔ شی دوزتگے۔ Dying. Sure. Do we need more guns? دیکھے تپنگ لوٹے۔ اچھے وڑے کنی پھر مزنے گنگستری بلوک۔ بلوک چو بھی جنینا چیانی جنکانی سردار یعنی ہمیں امیر صاحب چو بھی جنینانی۔ نی چو بھی یکی کہ جنکے دوزگ بیت، یہ یعنی ذمہ دار ہیں، باید آئی ببچینی۔ اوکے، تو بچینی یا ما بچینی، درست ما بچینی، چہ جنک بھی چہ بچک بھی درست ما سرا دے گے شما۔ بلے پدا بھی گروہ مردم رہے نہ بچینی۔ اوکے، رہے نہ چاریں یہ باریں تیلی کجے برتانی بزگ۔ اوکے، اسی منی خیال توکا جاگہ ہمیشہ یہ لوگ ہیں۔ اوئے بچے، چی بھی ترا کوپ کنے، آرام سر، شری سر یار کار تر چونے ترا۔ اوکے، ہاں۔ تاو تا بیا آرتور روڈ بیا جمپ ایر کا آرتور وش جمپ۔ ادا نئے نوشی۔ Oh, now you keep saying that. But you don't mean nothing by it. Okay, وہ چا؟ یہ مزنے مردمے بھائی، سے جا کوشتی ہو۔ کشی کوجے آ جنے کہ آئی گو ادا نئے نہ جا چاکوے گردن کوشت بس زگڑے۔ واہ بھائی واہ۔ اچھا، کسے آئے دا نی؟ What the hell? مرگ کے بیت چنین دوز حرام زادہ۔ بچہ شی پروش۔ بچہ۔ واری یک حرام زادہ۔ اچھا، ایشی بزگ جتا، جتا بستگے دڑے۔ اوکے، مشکلی نے، بیا، بیا۔ بیا، بیا تو بچتگی۔ پریشان مبے، درو مشکل حل بیت تو چہ۔ اے بزگیں نوکر سرا شو نہ کپت تو کشتہ ایر کت۔ انتونی فورمین، انتونی۔ اچھا، یہ شی پجاروک ہیں، یہ دوزتگے، ہاں؟ شی میں درست کشن۔ کچھ۔ اوکے۔ شی درست کش۔ اوکے، ما ہچ نہ لیں، ہچ پریشان مبے بس۔ درست کش، ہما یکے کہ است نہ، کئی نامی کہ ہما یہ بس بیارونی واسطہ کجیں۔ ایشان توکا چہ روگ درچکانی گندے، منی آس بلگی ایشان یعنی میری۔ اوکے، ور چر رہی ہے، اچھا۔ اوکے۔ دومی کجیں؟ آپ دیم شتہ بریں۔ یا ہما جاگیں پیسری کہ میں کیمپ جتگ بیتا۔ ورشی حرام زادہ۔ دگہ یکے تر، یکے سرت کہ آئی بریں تیلی واسطہ چوبی مکشی گیری ہے۔ گوشی ایشی بلی تیلی آخری ہبر ایشی کرا کنت نہ۔ اچھا گیری گار کو کجا تچے ترا انچو گر کنم برن۔ برے۔ اچھا۔ نہ تچی اڑے دست لگے منی حرام زادگا۔ یا پاد گپتگاں۔ ہاں۔ ما یار، ما ہچ ترا نبی گار کو ترا ما بندہ دا۔ آرام کو۔ اوکے، تو برو، ما وت آئیں، پریشان مبے۔ ہچ توریں اسپے، گورہرے اسپے چی رنگ در دگہ وڑے ہو۔ یا اسپیتے بھائی۔ ہما یک فلم بیت، واد کچکانی 102 کچک بیتگن، 101 کچک بیتگن، چچو ہمایانی رنگین۔ کہ بریں کہ ٹیلی تی منتظر ایں۔ آخری تیر بلی ٹیلی ترا جنت نا۔ منی دست بیت تو ہمودا مرتگ تے، بلے خیر۔ سپارش اتک ترا ببرش کرا۔ بیا۔ بیاری دو واپینی بیا۔ حرامزادگ تو جنین دزے، ہاں؟ گوار کو۔ دست پہ یک جنینی رستہ۔ زندگی، انگہ زندگی۔ Yes. You see this girl? You leave her alone. She killed my cousin. Your goddamn cousin. اشی منی کزن یعنی ناکوزت کشتہ۔ She shot your daddy and cooked your mama for breakfast. She's mine. گوشی اشی کاش کہ تئی پت و مات بکشتی نا سبارگ واسطہ۔ Revenge is a fool's game. انتقام یک چیز خرابے۔ تو لوٹے یہ بمیری؟ We was family, Tilly Jackson. ما خانوادہ ایں۔ Kill him, Arthur. اوکے، بگوش۔ تو بس بگوش۔ Go away and tell the remaining of his cousins and the clowns he rides with to leave me alone. اوکے، من نہ لوٹے بمیری، من بس لوٹے بروت من خانوادیں درست بگوشی کہ چوپی من یل دیتم، بلی وتی زندگی کنم۔ I'll leave you alone. History is done. بس خلاص، گوشی من ترا ہم کارے نیستن۔ History is never done. It's your call, Arthur. But I'd slit his throat. Okay, چی کنی؟ روان دے یا نہ کشانی؟ Finish the bastard off. کشانی، اچھا بیا، کشگ ما برے۔ Sadly, Sadly. I agree with you. Okay, گوار کش من جنک رند بہ۔ We can't take no chances with the likes of you. گوشی من ترا دگہ چی موقع نہ دیاں کہ تو پدا بیائے ایشی بدوزے ببرے بہ۔ شریں گپے کتی۔ چیا کہ اگہ موقع بدے پدا کئیت نا۔ یہ گپ اش کہ دروگ انت کہ ما رئین و ترا ہچ کار نہیں۔ اچھا لوتی بھی کنا چاریں چیزو کل کہ گون نہیں۔ روتی و درت کن۔ اوکے گائز، تو یہ بیت میں مرچیگیں ویڈیو۔ امید کناں شمارا یہ ویڈیو وش اتکگ بی۔ اگہ شمارا وش اتکگ، حتما ویڈیو لائک کنے و چینل سبسکرائب بکنے و ویڈیو سنگتانی واسطہ روان دیتا تاکہ آہاں بیا میں ویڈیو بچارن گوں۔ و یہ کہ مرچی من نشتاں میری کرا بخاطر یہ کہ میری مشن یک ڈنی مشنے، مشن اصلی توکا نہ انگو، بخاطر ہمیں من نشتاں، بلے انشاءاللہ جمعہ روچ، جمعہ شپا، اما بلوچی شنبے شپا لائیو رہنا، لائیو استریم رہنا، ہرچہ شما گوشے چو بی ما لوٹے شہرا بچاریں کہ سان دنیس شہر چطوریں و چی ہستنی و وتی گوداں بھی مٹ کنے و میداں بھی شوق کنے و دگہ اگہ چیزے میزے ہستیں چارنی درستاں برابر۔ و اے کہ اگہ شما لوٹتا ما گوستگیں یک چیئے ما شتیں، انیمول ما کشتاں، ما مزنیں انیمول۔ اگہ شما لوٹے پدا رہنا آئیے گڑا حتما منا کامنٹ ان توکا بگوشے۔ و اے کہ باز باز شما منتوار تاکہ ادا ویڈیو چارتا، تاکہ دیمے ویڈیو واسطہ گڑا اللہ حافظ۔ Bye bye.